أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. اللهم فقهنا في الدين، اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. کیا حال ہے آپ سب کا؟ اللہ تعالیٰ آپ سب کو اپنے حفظ و امان میں رکھے، آمین. آج کی کلاس میں ہم سبق نمبر 85 پڑھیں گے اور آج کے کلاس میں ہماری یہ تختی مکمل ہو جائے گی. تو کیا آپ سب لوگ تیار ہیں پڑھنے کے لیے؟ جی الحمدللہ. آج کے کلاس میں ہم جن حروفوں سے شروع کریں گے اس میں پہلا حرف واؤ ہے. واؤ فتح و ہ فتح ہ وہ ب فتح ب وہ ب وهب. اگلے حروف کا پہلا حرف هادمه. ميم فتما هما ز فتزا هما ز تا كسرتين تن هما زتن هما زتن. اگلے حروف کا پہلا حرف هادمه. دال فتحتين دن هودن هودن. شروع سے وهب همزة هودن. آج کا سبق ہم یہاں تک رکھتے ہیں. سبحانك اللهم وبحمدك نشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك. السلام عليكم ورحمة الله وبركاته.